اسلام عليڪم قصه گو ۾ اوهان جي خدمت ۾ حاضر آهيان زندگي مستقل اوهان ۽ اسان وٽ پنهنجي پوري جاوداني سان هلندي رهي ٿي ۽ ان کي سمجهڻ جي لاء جيڪا ڪوشش ڪئي وڃي اها پنهنجي جاء تي هڪڙي خاص حيثيت رکي ٿي حياتي ۾ جڏهن اسان اڳيان وکون کڻندا آهيون ۽ شعور جي منزل طئي ٿيندي آهي ته ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته اسين وڏا ٿي ويندا آهيون پر وڏا ٿي ڪونه سگهندا آهيون اسان جو جسم وڏو ٿي ويندو آهي پر اسان جو جيڪو ذهن آهي ان جي حيثيت اها نه هوندي آهي جيڪا جسم جي مطابق هجي. ان ڪري ڪڏهن ڪڏهن چيو ويندو آهي ته انسان کي جيڪا ڏکيائي پيش اچي ٿي دراصل پنهنجي قد نه سڃاڻڻ جي ڪري اچي ٿي. دنيا ۾ جيڪي سرخوشيون حاصل هونديون آهن انسان کي انهن مان هڪڙي اهم سرخوشي پنهنجي قد کي سمجهڻ به آهي. توهان نوٽ ڪندو ته ڪيترائي وڏا ماڻهو هوندا آهن ٻاراڻيون حرڪتون ڪندا آهن ڪيترا ٻار هوندا آهن جيڪي وڏن جهڙا ٿي ويندا آهن ۽ هڪڙو جملو جيڪو پرٽيڪولرلي اسان ٻڌندا آهيون ته جيڪي ڇوٽا هوندا آهن جيڪي مڪينڪس وٽ ڪم ڪندا آهن چانهه جي دڪانن تي ڪم ڪندا آهن اهي دراصل ڇوٽا نه هوندا آهن پر پنهنجي گهر جا وڏا هوندا آهن جيڪي پنهنجي گهرن جي خدمت ڪندا آهن ۽ پنهنجي گهر کي سنڀالڻ ڄاڻندا آهن هاڻي جيڪا ڪيفيت آهي پنهنجي قد کي سڃاڻڻ جي سا بنهه اهم آهي مثال ڏاڍا عجيب آهن پر مان اوهان سان اوهان سان معذرت ڪري پوء ڳالهائيندو آهيان ته مثال طور جيڪڏهن غور ڪيون ته جيڪڏهن ڪنهن فيملي ۾ والد صاحب گذاري وڃي ٿو ته ان جي سڄي جيڪا ڪٿا آهي سا وڏي جي ڳچي ۾ ڇو ٿي پوي؟ جيڪڏهن والد صاحب گذاري ويو آهي ته رڳو وڏي ڀاء جو ڪونه گذاري ويو آهي ڀيڻن جو ڀائرن جو سڀني جو گذاري ويو آهي پر توهان ڏسندو ته هڪڙو ماڻهو آهي جيڪو سڄو ڪجهه ڪري پيو ٿو سڄي ڪوشش ڪري پيو ٿو ان جون ننڊون حرام ٿي ويون آهن ڊوڙي ڊوڙي ۽ ٻين جا ساڳيا روٽين آهن ساڳيا ستا پيا آهن، ساڳيو آرام ڪن ٿا، ساڳي حيثيت ماڻين ٿا. ڇا والد صاحب رڳو هڪڙي ماڻهو جو رخصت ٿيو آهي؟ پر اسين اهو زندگي ۾ ڄاڻون ٿا ته احساس اها شيء آهي جيڪا محسوس ڪرڻ سان ٿيندي آهي. ۽ محسوس ڪرڻ جي لاء تمام اهم آهي ته انسان کي پنهنجي قد جي، پنهنجي حيثيت جي، پنهنجي هيئت جي خبر هجي. پنهنجي قد جي باري ۾ ڄاڻڻ انسان کي تجربن مان حاصل ٿئي ٿو ۽ وقت ان کي ٻڌائي ٿو ته هو ڪهڙي جاء تي بيٺل آهي. ان ۾ اهم ترين ڳالهه اها آهي ته اسان ۾ صبر ڪيترو آهي، اسان شين کي سمجهڻ جي حيثيت ڪيتري رکون ٿا. ۽ صبر جي لاء معنيٰ ته مهربانو اهم ترين ڳالهه آهي وقت جو انتظار ته اوهان کي وقت جو ڪيترو انتظار ڪرڻ اچي ٿو. ڪنهن استاد وٽ، مها گروء وٽ هڪڙو شاگرد حاضر ٿيو، ٻڌايائون ته سائين نئون شاگرد آيو آهي. ۽ طبيعتن هر ڳالهه ۾ سوال پڇڻ جي عادت آهي هن کي ڪيوريس آهي ڏاڍو ته توهان وٽ به ان ڪري حاضر ٿيو آهي ته الاهي سارا توهان کان سوال پڇي سگهي ۽ توهان هن کي ورنديون ڏيو هن کي زندگي سيکاريو ته هن ٽيچر چيو ته هن کي هتي سامهون ويهاري ڇڏيو جتي هلندڙ ڪلاس ۾ ان سان گڏ ويهي رهي ٻين سان گڏ هو ماٺڙي ڪري ويهي رهيو ويهڻ کان پوء وچ ۾ بريڪ ٿيو لنچ بريڪ ٿيو وري پڙهائي شروع ٿي وري آرام جو بريڪ ٿيو وري اسپورٽس ٿيو هاڻ ان کي روٽين اهو ٿئي ته هو روز صبح جو اچي ۽ ساڳي جاء تي ويٺو هجي پڙهائي ٿئي ۽ اهو ساڳيو روٽين لنچ راند ۽ آرام ۽ نه ڪو گروء ان کان ڪجهه پڇيو ۽ نه ئي هو گروء جي ويجهو اچڻ جي ڪوشش ڪري پيو ائين ئي ٻه سال گذري ويا ٻن سالن کان پوء اوچتو جيڪو ٽيچر هو ان کي پاڻ ڏي گهرايو ته هيڏانهن اچجو هو آيو، اچي ويجهو ويٺو، چيائين، بابا هاڻي سوال ڪر. ته ان نوجوان پيرن تي هٿ رکيو ۽ مرڪي چيائين، سائين هاڻي ڇا پڇان؟ سڀ خبر پئجي وئي. صرف ۽ صرف وقت جو انتظار ڪرڻ، صبر ڪرڻ ۽ وقت سر شين کي سمجهڻ. جيئن زندگي ۾ هڪڙو جملو چوندا آهيون نه پاڻ ته ڪٿي ڳالهائجي ۽ ڇا ڳالهائجي. هاڻي اهو قد آهي. ماڻهو ڪٿي گفتگو ڪري ۽ ڪهڙي گفتگو ڪري. چوندا آهن اها ئي زبان کٽ ويهاري، اها ئي زبان پٽ ويهاري. اهو صرف انهي ڪري هوندو آهي جو انسان کي پنهنجي هائيٽ جي خبر هوندي آهي ته ان جي هائيٽ ڇا آهي. هارون رشيد جي درٻار ۾ مئٿميٽڪ جو هڪڙو سوال بلند ٿيو هيو. ان ۾ ڪجهه مهمان به ويٺا هيا ته ڏکيو سوال هو. مئٿميٽيشنز جيڪي هيا، جيڪي ڪارٽيئرز هيا هن جا، جيڪي درٻاري حساب دان هيا، انهن کي جواب نه آيو ته هڪڙو ماڻهو پويان ويٺو هيو، انهي ان جو جواب ڏئي ڇڏيو. خير ڳالهه ختم ٿي وئي، صحيح جواب هيو. آئي وئي ڳالهه ٿي وئي، سمجهن شايد اهو به ڪو فلوڪ ۾ ڪا ڳالهه ٿي آهي. ٿوري دير کان پوء اڌ مني ڪلاڪ کان پوء هڪڙو ٻيو سوال بلند ٿيو ته جڏهن ٻيو سوال بلند ٿيو ته وري سڀني مئٿميٽيشن کان پڇيائون جواب نه آيو ته هو جيڪو پويان ويٺو ان وري اهو جواب ڏنو ۽ ايگزيڪٽ جواب ڏنو. بادشاهه ان کي اڳيان گهرايو ۽ چيائين ته توهان ڇا ڪندا آهيو؟ چيائين مان اسڪالر آهيان مئٿميٽيشن آهيان. چيائين جڏهن تون ايڏو وڏو عالم آهين ۽ شين کي ڄاڻين ٿو ته تون پويان ڇو ويٺو هئين؟ ته هن عرض ڪيو ته قبلا! مان هميشه پويان کان اڳيان ايندو آهيان، اڳيان کان پويان نه ويندو آهيان. توهان کي هاڻي جيڪو پڇڻو آهي، توهان پڇو، مان هاڻي اڳيان اچي ويٺو آهيان. قد آهي، قد آهي، منهنجو قد ڪيترو آهي؟ مان هڪڙو ٽيچر آهيان، منهنجو قد ڪيترو آهي؟ منهنجو قد اوهڙو هئڻ گهرجي، جيڪي منهنجا شاگرد فالو ڪن، انهن کي خبر پوي منهنجي ٽيچر جي هائيٽ هي آهي. معافيء سان عرض ڪيان ٿو، زندگيء ۾ نقصان ان ڪري ٿين ٿا جو اسان پنهنجي قد کي پراپرلي ظاهر نه ٿا ڪري سگهون. جڏهن پراپر نه هوندو آهي ته پوء اسان جا جيڪي پويان ايندا آهن، انهن کي اسان جي قد ماپڻ ۾ ڏکيائي ٿيندي آهي. هڪڙو مثال ٻيو به ذهن ۾ اچي پيو. چين جي هڪڙي ڪهاوت آهي ته هڪڙي خاتون کي هڪ نوجوان خوبصورت نياڻي هئي جنهن جي سڱ جي تلاش هئي. سو هن انٽرويو پئي ڪيا جيڪي به سڱ جي لاء اميدوار اچن پيا ته هر اميدوار کان هن هڪڙو سوال پئي ڪيو ته توکي هوا جي رخ جي خبر آهي؟ هاڻي جيڪو اچي اهو ٻڌائي ته ها اڄ اتر جي هوا آهي اڄ ڏکڻ جي هوا آهي اڄ هوا ڪونهي. هڪڙو ماڻهو آيو جيئن ئي خاتون هن کان پڇيو توکي هوا جي رخ جي خبر آهي؟ هن اکين ۾ اکيون وجهي ڏٺو ۽ مرڪي چيائين ها مون کي هوا جي رخ جي خبر آهي. ڪراڙيء چيو نياڻي تنهنجي ٿي شادي ڪري وٺ. ڳالهه اها آهي ته زندگيء ۾ هوا جو رخ ڄاڻڻ، شين کي تحمل سان ٻڌڻ، بر وقت به پر سوچي سمجهي فيصلا ڪرڻ، اهي سڀ هائيٽس کي ٺاهين ٿا ته اسان جو اسان جو قد ڪيترو آهي، اسان ڪيترو توهان ڏٺو هوندو ماڻهو چوندا آهن توهان ڏاڍا جذباتي آهيو. ماڻهو سمجهندا آهن ته اسان جذباتي آهيون. اهو ان ڪري جو اسان وٽ شايد تحمل نه هوندو آهي، شايد وقت سر اها شيء نه هوندي آهي جيڪا اسان جي انٽرنل ڪور کي، اسان جي قد کي انهن تي ظاهر ڪري سگهي. موضوع ڪجهه مختلف آهي پر عرض ڪرڻو هيو ڇاڪاڻ ته زندگي ۾ اهي ئي ماڻهو ڪامياب ٿين ٿا جن کي پنهنجي هائيٽ جي خبر آهي ۽ جيڪي پنهنجو قد ساڻ رکن ٿا. قد پنج فوٽ اٺ انچ ڏهه انچ ڪونهي، قد اهو آهي جيڪو اسان جي اندر ۾ وسيرو ڪري ٿو ۽ اسان جي انٽرنل هائيٽ ٺاهي ٿو، اسان جي اسان جي شخصيت کي مڪمل ڪري ٿو ۽ مڪمل ڪري پيش ڪري ٿو. پروردگار اوهان سڀني کي دامي، درمي، ڪرمي، سخن ۽ صرف پنهنجو محتاج رکي، جتي به هجو خوش هجو، شاد ۽ آباد هجو. في امان الله، انشاء الله وري ملنداسين. الله جي حوالي.